شیخ صاحب، دگہ سوال شے گوارے مارا میسج کتگا کہ جو استے منی چکا سے چکراں قرآن ختم کتا ماشاءاللہ، بلے منی چک نماز وانگا نہیں۔ چونکہ ساری ہم سک باز سختی کتا نماز بوانی تے، بلے مرچاں ما یل داتا۔ تو ایشی واسطہ دعا استغفار استیں؟ البتہ ضروری و المی کہ مردم وتی چکانی تربیت ء بکن۔ جی۔ اور چکان ء قرآن وانگ ء شوقا بداں کہ مثلاً بچہ دنیا ء کتاب ء ماہنا چنچو شوق دیں۔ جی۔ تو شیا بوان ترا نوکری رسی، ترا تنہا رسی، تئی رتبہ مزن بی۔ جی۔ ما مکمل آہی تربیت ہنچو کتا، گونڈو ہمے سمجھی کہ منی اصل مقصد دنیا ء زندگی انت۔ جی۔ یقیناً دنیا ء زندگی ء مردم پہک فراموش مہ بی، بلکہ مردم چکے ہنچو تربیت ء بکن کہ تئی اصل آخرت ء زندگی ہمائی کوششا بکن، بلے دنیا ء تو نشتگے، دنیا دار الاسباب بزاں کار ء سبب ء محنت ء جاگہیں، چشی ہم مردم بے حال مہ بی۔ جی۔ مردم چکا ہمے بگوشی کہ تو قرآن مجید ء وانے، اللہ رب العالمین تئی درجہاں بلند کن، جنت ء تئی رتبہ مزن باں، قرآن وانے تئی گناہ معاف باں، قرآن وانے اللہ رب العالمین تئی گناہانا معاف کن، قرآن قبر ء تئی واسطہ سفارش ء سبب بی، قیامت ء ترا چہ جہنم ء آس ء بچارینی۔ دومی اے چیز مات و پتانی واسطہ ضروری و المی ایں کہ آ وتی چکانی تربیت ء بکناں۔ جی۔ اخلاق بہ بی، لین و دین بہ بی، مردمانی گوما گپ و تران بہ بی، تعلیم بہ بی، نماز بہ بی، اے درستیں چیزانی مات و پت مسئول ایں اور قیامت ء آ دوئیناں جست کنگ بی۔ جی۔ آ مات و پتانی چک بچکاں یا جنکاں، کوشش بکن بچکان ء پاد بکن، وقتے کہ آہانی عمر 7 سال بو، آہانا دستا بگی، آہانا گوں وتا مسیتا نمازا ببا۔ اور آ کہ جنکاں آہانا ہم پاد بکن، پہ ٹیم وتی نمازا لوگ ء تہا بوانا پنچ وقت ء۔ جی۔ ای شفقت و مہربانی اے نہیں پتے کہ چک 7 سالا برزیں یا 10 سالیں، پجرا وابیں، آہیا مسیتا نمازا نبا کہ منا وتی چکے سرا رحم کے۔ جی۔ بلکیں آ وتی چکا جہنم ء آس ء نیمگا برگائیں۔ آیا تو گندے اگاں یک لوگے بن ء آس لوگا سوچگائیں، تئی چک اگاں سے روچیں بے وابیں، ہنو گھنٹے بیت وپتہ، تو اے کلے کہ ہنو وپتہ، تو اے فوراً فاد کنے، تو کشے بلے وابے حراب بی، بلے آسے مسوچی۔ تو ہمے بسمجھ کہ اگاں تو وتی چکا کلے اب وپسی بزن، تو آیا جہنم ء آس ء نیمگا برگائیں۔ جی۔ اللہ بیان فرمائنی، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا۔ اے مؤمناں، وتا، وتی جندا، وتی چک و جنیناں چہ جہنم ء آسا ببچے۔ جی۔ آہانی تربیتا بکنے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائن، مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین واضربوهم علیها وهم ابناء عشر سنین۔ اگاں ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء راہ و رہبندا بزوریں، تو مئے چک یقیناً نماز کناں۔ جی۔ بلے ما مرچی آ راہ و رہبندا نزوریں۔ نوں چک کہ مزن بی، بالغ بی، وتی پادانی سرا اوشتی، نوں من گوشاں منی چک نماز نہ کن۔ آیا من تو چک ء تربیت کسانیا کتا؟ من تو دنیا باریا چک ء تربیتا کنیں، آئی وانگا چاریں، آئی تعلیما چاریں۔ بارے من تو اے چیزا چارگائیں کہ چنچو، چی اندازہ منی تئی چک چہ دینا دور بوگائیں؟ اے مردما کمو فکر و حیال بہ بی۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، چکانا وقتے کہ 7 سال بی، آہانا نماز حکمہ بدیے۔ یعنی 7 سال پیسر تو چکا نماز حکمہ مدے، پرچہ کسانے۔ جی۔ بلے اگاں آہی 7 سال پیسر نماز کو، آہیا بگلا، آہی تعریفا بکن کہ شریں کارے تو کو، جی۔ تاکہ چیزا دوست بداری۔ اگاں حرابیں کارے کتے 7 سال پیسر، آہیا مجاں حبر مدے۔ بلے تو ہنچیں اندازہ پیش بیا بزن، تو چہ اے کار کنگا نہ وش بزن، اے کارا مکن۔ جی۔ بلے شریں کارے کن، اے تعریفا بکن تاکہ گونڈو دل توکا اے چیز کہ پیداک بیا، گیشتر شریں کار کوششا کن۔ جی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمانت، گونڈوا 7 سال بی، آہیا وتی دستا بگر، آہیا نمازا بر گوں مسیتا۔ یقیناً آ گونڈو کہ 7 سالیں پتی دستا بگر، گوشی برے مسیتا، گونڈو گل بی۔ گوں خوشی گوما کہ انچکے ہڑے نہ کن، گوشی من بزاں پت ہمراہاں مسیتا روگایاں۔ مرچی کہ آہیا با، با، اے گونڈو عادت کن گڑا نمازا یلہ نہ داں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، اگاں تو آیا نمازا برت گوں بلے کوتاہی کو، 10 سال بعد انگت کوتاہی کو، بلکیں آہی تادیب دیگ واسطہ آہیا کمکے بجن، چوناں کہ بپروشے خون بہ بی، ہکلے بدئے، کمو زہر بگر، انچو مثلاً تو چانپٹے جا کہ پرچہ نماز ءَ نیتکگے، پرچہ مسیت ءَ دیر کتا۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ تعلیماں۔ اگر مرچی ما ہمے اندازہ وتی گونڈوانی خیال ءَ بکنیں، ابداً مئے گونڈو بے نماز نہ باں۔ جی۔ چہ 7 سال ءَ ما ہنی تربیت ءَ شروع بکنیں، 10 سال بی خبرش بدے مسیت ءَ بریں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، 10 سال بی آہانی بسترانا جدا جدا بکنے، آہانا لوگ ءِ تہا الگ الگ بوانینے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، کلکم راع و کلکم مسئول عن رعیتہ۔ چہ شما ہر یکے وتی چکانی مسئولیں، قیامت آہی چکانی بارہ جست کنگ بی۔ جی۔ یک یک اللہ رب العالمین مارا جست کن کہ ما وتی چکانی چی اندازہ تربیت کتا۔ جی۔ بایدیں ای چیزے تہا مردم کوتاہی مکن کہ اصل چیز انسان ءِ دین، آئی ءِ دین کہ نبو، دنیا چہ اندازہ آئی ءَ گون بو، چہ دین ءَ دور بو، بزاں تباہ و برباد۔